میری لگیاں تے کنکاں پکی گیاں۔ اج اساں موجود ہاں اپنے گاؤں، اپنے پنڈ، اپنے علاقے وچ۔ ہر طرف کنکاں نظر آ رہیاں سن، سنہریاں سنہریاں۔ تے میں نکلی آیا اس ویلے کھیتاں وچ، اس ویلے بالکل ہی تیار ہیاں۔ جٹ زمینداراں نے دیہاڑے آئی گئے زمینداری کرنے نے۔ دراتیاں شراتیاں انہاں دندوائی کنو، جیہڑی مشیناں ششیناں آئیاں انہاں کی سیٹ کرائی کنو، تاں ہی اگے سسٹم ہوسی ہے۔ تے پھر جٹ جیہڑے ہوسن نا، دراٹیاں چائی تے باڑیاں لئی جاسن۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سب ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج پھر اساں خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں اپنے گاؤں، اپنے پنڈ، اپنے علاقے وچ موجود ہاں۔ تے تساں پتہ ہے پنڈا وچ، گاؤں وچ رہو تے پھر اساں بچنے کھیت ہی۔ تے میں نکلی آیا اس ویلے کھیتاں وچ، کیونکہ ہور کوئی کم ہے کون سی، میں چلو کہ کھیتاں شیتاں پھری چاں، کوئی کنکاں شنکاں تکی چاں۔ تے کنکاں وی پچھلے دناں تساں ویڈیو چیک کرائی سی ہے، اس ویلے کنکاں تے ہریاں ہونیاں سن، تے اج تک تساں ہر طرف کنکاں نظر آ رہیاں سن، سنہریاں سنہریاں، کہ کنکاں ہن تیار ہوئی گئیاں۔ تے اے تساں آکھی سکنے میری لگیاں تے کنکاں پکی گیاں نے۔ کنکاں جا ٹائم ہے، اک دو دن لگسن انہاں کی پکنے کی، تے پھر اس تو بعد پئی جاسی ہے انہاں کی دراٹی۔ تے دراٹی پیسی ہے، تے پھر سیزن شروع ہوئی جاسی ہے کنکاں نا۔ تے کنکاں اس ویلے بالکل ہی تیار ہیاں۔ تے تکو ایسا ویو کنکاں نا، تے بالکل تیار ہیاں۔ انہاں کی ہن اک دو ہور دھپاں لگیاں نا، تے کٹنے جیاں ہوئی جاسن۔ تے پھر کیا آخنے ہونے، سبھی نہیں، نہیں پین گیا، گڈی سبن ہونا، تے گڈی وی ترٹسی ہے۔ تے باقی اج ویڈیو جیہڑی ہوسی ہے نا، تے تساں ولیج لائف نی چیک کرسو ہے، جٹ زمیندارا۔ تے پھر جٹ جیہڑے ہوسن نا، دراٹیاں چائی تے باڑیاں لئی جاسن۔ اج کل جٹ تک کون جانے باڑیاں وچ، اے کہ نگرانی ہی کرنے۔ باقی مزدور وغیرہ اچھنے، انہاں کول کٹوائی کرانے، مشیناں وغیرہ وی آئی گئیاں، انہاں کول وی کٹوائی ہونی۔ ٹوائی وی جیہڑی ہونی نا، اج کل مشیناں نال ہی ہونی ہے، ٹرالیاں بانے گڈیاں، تے او جانے نے۔ تساں تکو بیک کیمرے پر کنکاں نی صورت حال ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہی ہے۔ سبز ہونیاں تاں وی بہت خوبصورت لگنیاں ہیں، تے سنہری ہونیاں تاں وی بہت ہی خوبصورت لگنیاں۔ کچھ تساں نظر آئی رہے سن کنکاں سکی گیاں، تے کچھ نیلیاں ہی ہیں۔ جیہڑیاں تساں نیلیاں نظر آئی رہیاں نا، اے بعد وچ مولیاں، اے ہن تیار ہونیاں پیاں، کیونکہ بارشاں نال مولیاں ہی سن۔ تے باقی تساں باڑی تکو ہے، بالکل ہی صاف ہے، پتہ لگنا اس باڑی وچ سپرے ہوئی ہے، تے نہیں تے اس نی صورت حال ایہا جی ہوئے ہے۔ اے وی ہن پکی چکیا ہے بیں، تے اگلیاں ہن سیزن چ مولسی ہے۔ تے باقی تساں ویو چیک کرو ہے بیک کیمرے پر، تساں کچھ باڑیاں چٹیاں وی نظر آئی رہیاں ہوسن۔ چٹیاں اس وجہ سے نظر آئی رہیاں کہ اتھے کھیوی باڑی او گندی ہے، تے اے باڑیاں صاف ہیاں، انہاں وچ کھیوی کونی ہے، یا تاں کڈی ہے نے، تے یا انہاں سپرے وغیرہ کرائی ہے۔ جٹ زمینداراں نے دیہاڑے آئی گئے زمینداری کرنے نے۔ زمینداری تو پہلے ہی کری گئے، کنکاں شنکاں راہی سن، ہن ہے کہ انہاں کٹائی نے دیہاڑے آئی گئے، کنکاں کٹن سن، کیونکہ دراتیاں شراتیاں انہاں دندوائی کنو، جیہڑی مشیناں ششیناں آئیاں انہاں کی سیٹ کرائی کنو، تاں ہی اگے سسٹم ہوسی ہے۔ تے باقی تساں کنکاں چیک کیتیاں، اے بالکل ہی تیار ہیاں۔ انہاں ہن ہور کچھ دیہاڑیاں سبھی نہیں پین گئی ہے۔ تے سبھی بانے ساری بتر لانا پیسی ہے گڈیاں کی۔ اتنیاں ہن پکی جاسن، کیونکہ دھپ جیہڑی ہے نا، اس ویلے پینی ہے نا، کڑکے آلی پینی پئی ہے۔ اے صبح ٹائم ہے، تے صبح ٹائم جب سورج کون نکلتا ہے، بعد تساں پتہ لگسی ہے کہ کسا کڑکنی دھپ پینی ہے۔ اے تساں پتہ ہی ہے، پاکستان کی کتنی کڑکنی دھپ پینی ہے، تے کنکاں وی اک دیہاڑی چ ہور ہونیاں، صبح ہور ہونیاں، شامی ہور ہونیاں۔ تے دوئے دا تاں اس نا رنگ ہی ملو چینج ہوئی جانا۔ تے پانے کل نیلیاں سن، اج تے کوئی پکیاں ہوئیاں۔ اج تے کوئی اساں کی نظر آئی رہی ہوسی ہے چٹی، اگر اساں بیاسی ہے چٹی باڑی جیہڑی ہوسی ہے نا، اسی چ ہوسی ہے کھیوی۔ تے اساں کی نظر جیہڑی آئی رہی ہے، اے کھیوی ہے۔ اس نا باہروں چٹا دسنا، اگر جا اندر جاؤ نا، تے بیچ اس نا کالا ہے، اساں کی نظر آئی رہی ہوسی ہے کالا کالا۔ اے اس نا بیچ ہے۔ اے ہن اس پکی گئی ہے نا، نیچے ٹیسی ہے۔ اگلے سیزن جے اپنے آپ رڑی سی، راہنے نی ضرورت ہی کونی ہے۔ تے باقی تساں کی کوئی سبزہ وی نظر آئی رہی سی، کوئی سنہریاں وی نظر آئی رہی۔ سبزہ جتھے آ، او سمجھو آر ہے یا باڑی ہے جتھے کنک نہیں رڑی، تے باقی جا سنہرا تساں کی نظر آئی رہیا، او کنک ہی ہے۔ اس نے نال تساں اے چیز نوٹ کیتی ہوسی ہے کہ میں پچھلے دیہاڑے تساں کنکاں چیک کرائیاں سن، او سن نیلیاں، تے جیہڑیاں اج چیک کرائیاں، اے ہیاں سکیاں۔ اے اتنیاں جلدی کسا سکی گئیاں؟ اس نی وجہ اے ہے کہ جیہڑیاں کنکاں میں تساں پہلے چیک کرائیاں سن، او کنکاں نیلیاں اس وجہ سن سن کہ او جیہڑیاں رڑیاں سن، او منگلا ڈیم نے ایریا وچ رڑیاں سن۔ تساں جو چیک کرائیاں سن، پوٹھا شیر نے ایریا سن، او جا بالکل ہی دریا نے نال سن، ڈیم نے نال سن۔ او جسلے ڈیم لیتھا سی نا، اس ویلے رڑیاں سن۔ او ڈیم جا لیتھا سی نا، تھوڑا لیٹ رڑیا سی، جا اے خشکی آلا علاقہ سی، اتھا کنکاں تھوڑیاں جلدی رڑی گیاں سن۔ او تقریباً 15، 20 دیہاڑے یا مہینہ لیٹ سن، اس وجہ سے او کنکاں جا نیلیاں، جسلے او اپنے سیزن پہنچن، انہاں نی مدت جسلے پوری ہوسی ہے نا، تاں او وی سکی جاسن۔ اے جیہڑیاں کنکاں ہیاں، انہاں نے 6 مہینے ہن پورے ہوئی گئے، 6 مہینے انہاں نی مدت ہونی ہے، 6 مہینے انہاں کنکاں تیار ہونا ہے۔ تاں ہن کٹائی انہاں کنکاں نی شروع ہوئی جاسی ہے۔ کچھ دیہاڑیاں وچ لوکاں ہن دراتیاں شراتیاں دنوائی کیتیاں ہوسن، بلکہ مزدور وی اچھنے شروع ہوئی گئے ہوسن۔ میں بھی اے اساں علاقہ اپنا دسیا کہ جسی کنکاں ہن تیار ہونیاں پیاں، میں بھی اس طرح کچھ علاقے کنکاں کٹنیاں شروع ہوئی گیاں۔ ویسے جیہڑے ایہہ بانے کہ جیہڑیاں کنکاں سب سوں پہلو کٹنا شروع ہونیاں، او ڈڈیال نے ایریے چ ہونیاں۔ اتھے ہی سکیاں باڑیاں نی کنکاں نال اساں کی اک ہور چیز وی نظر آئی ہے، بالکل ہی نیلی ہے۔ باقی اس نے کول جاساں، چیک کرساں، واقعی او کنک ہے یا ہور کوئی چیز ہے۔ باقی اے کنکاں سکی گیاں، او کیاں اتنی نیلی ہے؟ او کیا لیٹ رڑی ہے؟ تے اگر لیٹ رڑی سی، او دوئیاں کنکاں نال کیاں نہیں رڑی ہے؟ باقی کنکاں رڑی گیاں سن ٹیماں نال، تے اے کیاں لیٹ ہوئی گیا؟ باقی اس نے کول جساں کہ مے بی او کنک نہ ہوئے، ہور کوئی چیز ہی ہوئے۔ ویسے تے کنکاں ہی ہوسن، ہور کیا ہوسی ہے اتھے؟ باقی تساں اے وی چیک کیتا ہے کہ کنکاں نال سریاں شریاں وی رڑنی ہے، جماں وی رڑنا ہے، تے ہور باقی چیزاں رڑنی ہے۔ جماں شماں تے سریاں جیڑی ہے، اس نی کٹائی ہوئی چکی ہے، اس نی کاشت ہوئی چکی ہے۔ او جیڑی ہونی ہے نا، 10، 15 دیہاڑے پہلوں ہونی ہے، لوک اس نا تیل وی کڈی رہے ہوسن اس ویلے۔ باقی ساگ تاں کھائی رہے پہلوں، تاں ہن ہے کہ تیل شیل وی کڈی لوک سراں شراں پر لائی رہے ہوسن۔ جماں تیل تاں میں نا اک واری لاؤ نا، جیڑیاں تساں سرے جماں پیاں ہوسن نا، او ختم ہی ہوئی جاسن۔ باقی انہاں کنکاں نال چھولے وی ہونے، جسی چنے آخنے، او وی تیار ہونے، تے باقی ہور وی چیزاں تیار ہونیاں، تھوم شوم وی ہوئی گیا، باقی پیاز شیاز وی ہوئی گیا، او آلو ہوئی گیا، او اس سیزن وچ تیار ہونے۔ اے او باڑی ہے جس میں بائی رہیا ساں کہ نیلی نظر اچھنی پئی ہے، تے پار تساں تکو تساں کی سکی وی نظر اچھنی ہوسی ہے، رال نیلی ہے، اسی کوئی بتر پتہ نہیں زیادہ لگا یا کیا۔ اے ہے کھیوی، اے تساں چیک کرو، تساں کٹی وی نظر اچھنی ہوسی ہے کھیوی۔ باقی ادھر اے اسے طرح، ادھروں اس نی کٹائی نہیں ہوئی ہے۔ اے کسا راہی ہے ڈنگراں واسطے، اور اس نی کٹائی نہیں کری سکیا، کہ پتہ اسی ہور کوئی کنک لبھی جانی نہیں ہے، ڈنگراں بانے واسطے یا پٹھے لبھی جانے ہوئے، اس نی کٹائی نہیں کری سکیا۔ اساں اگے رونے سے کنکاں وچ کھیوی کڈی تے اے اتھا انہاں راہی اوڑی ہے۔ ہن پتہ نہیں اتھا کیا ہوسی ہے اگلے سال، کوئی باغ ہی نہ بنتا ہویا اتھا۔ باقی اگر تساں کھیوی چیک کرو، اس طرح نار بڑا موٹا موٹا ہے۔ باقی تساں ادھر کھیوی دیسی چیک کرنا، اس طرح نال بڑا پتلا ہونا ہے اور نکی نکی ہونی ہے، بڑی تگڑی ہے۔ اس طرح بیج وی جیڑا ہے، او کسا ہور طریقے نا ہی ہے۔ اگلے سال میں آخنا اتھا باغ ہی بنتا ہوسی ہے، اتھا انہاں کی راہنے نی ضرورت نہیں پین گئی ہے۔ اے کہتا اپنے آپ ہی جمی ہویا ہے۔ حالات کون دسن، کسا ظاہر ہے راہی ہوسی ہے، نہیں تاں کنکاں بیں دا وچ ہویا نا، جے کنک کسا راہی وی تاں ہونی سی ہے۔ جی ماڑے دوستو، اج نی فوٹیج تساں چیک کیتی ہے، میرے لگیاں تے کنکاں پکی گیاں۔ کچھ کنکاں تساں پچھلیاں چیک کیتی سی کچیاں، تے اج تساں چیک کیتیاں سکیاں وا۔ تے انشاءاللہ اگلی جیڑی فوٹیج چیک کرساں، اسی میرے جیڑیاں کنکاں لگیاں ہوسن، انہاں نی کٹائی ہونی ہوسی ہے، کچھ جاں گرنی وی ہوسی ہے، کچھ جاں دانے وی نکلے ہوسن، کچھ جاں مشیناں لگیاں ہوسن، کچھ جاں ریپر لگے ہوسن، کچھ جاں مزدور لگے ہوسن، تے کچھ جاں پھر سارا کچھ میرا بنتا ہوسی ہے۔ تے او جیڑی فوٹیج ہوسی ہے، او انشاءاللہ اسی کوشش کرساں کہ مکس ہوئے اور میوزک سے بغیر ہوئے۔ تے ہن کوشش ایہی ہونی کہ میوزک سے بغیر ہی بنے۔ تے پنڈاں وچ جیڑا ماحول ہونا، تے پھر تساں تکی گھننا کھیت اتھاں نے کیسے لگنے۔ ویران جیڑے کھیت ہونے نا، او خوبصورت نہیں لگنے۔ جیسا میداناں وچ لگا ہوا ہے نا، پھر لگا ہوا ہے، کنکاں رڑیاں ہون، مشیناں لگیاں ہون، کٹائی ہونی ہے، ہر باڑی چ بندہ ہی بندہ ہوئے، تے اس طرح جیڑا ماحول ہونا، او اپنا ہی ہونا۔ اے ماحول ہن ختم ہونا جانا، تے اے ماحول آخریاں دیہاڑیاں ہی بننا ہے، جس مزدور وغیرہ اچھنے۔ تے ہن مزدوراں والا سیزن رہی گیا، کیونکہ لوک آپو کٹائی تے کرنے کونی، او ہن لوک جیڑے ہوئی گئے نا، پرسکون زندگی گزارنا چاہنے ہیں۔ او آخنے سارا کم اسے طرح ہوئی جا، مشینی کم ہوئی جا، تے آرام سکون نال جا ہوئی جا کم، اسی بندہ کس تے زحمت کنا ہے۔ اے ہے کہ ہن پیسہ بندے کول ہوئی گیا، چلو اے کہ مشیناں ششیناں آئی گیاں، لوک انہاں کول کٹائی کرانے، مزدوراں وغیرہ کول کرائی کنے، کیونکہ سارا کھیل جیڑا ہے او پیسے نا ہی ہے۔ تے باقی ہن اسے طرح تساں نی خدمت ہی نئی نئی فوٹیج گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔